السلام عليڪم جيئن ته ناظرين ٿڪا نيوز سان گڏو گڏ آئون آهيان خود ٿڪائي اوهان کي اهم خبر ٻڌائيندو هلان ته انتهائي خطرناڪ ٻوڏ اچي رهي آهي ۽ جنهن جو مهرباني ڪري پنهنجي گهرن جا بندوبست ڪريو ۽ ڀڄڻ جي تياري ڪريو ۽ ٻي نمبر ڳالهه ته وري خوشخبري به آهي ڇو ته گهر ٻڏندا ۽ گهرن مٿان جي پاڻي وري ويندو ته پوء وري امداد به ملندي سامان به ملندو ۽ تمام معنيٰ اها هڪڙي وڏي خوشخبري به آهي. اي ابا ٻڌ ڀلا هي ڪهڙي خوشخبري آهي ڇا آهي اسين به ته ٻڌون. چاچا توهان ڪير آهيو؟ آئون ته جاتي شهر جو رهاڪو آهيان. اڇا اها ٻوڏ اچي پئي ٻوڏ ٻوڏ اها ٻوڏ اچي پئي يا وري گهرن مٿان پاڻي وري ويندو هليو گهر بر ماڻهن جا ٻڏي ويندا مال وال لڙي ويندا هليا الله ڪندو ڪا شيء ڪونه بچندي پويان توکي خبر امداد ڪيڏي ملندي. خدا جا بندا امداد ڪيڏي ملندي حڪومت پاڻ ويچاري ٻين کان پئي پني سو وري پاکي وري ڪهڙي جيڪو ٿو ڏيندي ڪجهه خيال ڪر آئون چوان ٿو نيوز تنهنجي بند ڪر. تون وڃ اسان جي نيوز هلڻ ڏي تون وڃ اسان جي نيوز هلڻ ڏي هي اهو اڳي اهو 2010 واري ٻوڏ ۾ اڳ ۾ الائي ڪيئن حڪومت امداد ڏني هينئر مون کي پاڻ خبر آهي ته حڪومت پاڻ پني پئي سو هونء به ڪونه ڏيندي پر الائي ٻڌ ٻڌ جي امداد ملي نه ته پوء هي جيڪي اسين ابر سبر جيڪي ويرون پيا ڪريون کانٽيون پيا کڻون زمينون پيا ڪريون اهي به اسان کان ڇڏايا وينديون مهرباني ڪري ڀيڻ اهڙو ڪم نه ڪر اڳ ۾ به اسان کي جي ڪم ڌنڌا ڇڏايا ويا اسين امدادن جي پويان پيا ڪاهي پونداسين ٿوري ڪا گاڏي ڏسنداسين نه ڪاهي پونداسين. چاچا هڪڙي ته ڳالهه ٻڌايان هينئر ٻوڏ اچي ويندي نه گهر ور ٻڏي ويندا اوهان سڀ نڪري ويندا ٻاهر اتي سڪون سان ويٺا هوندا اوهان کي امداد ملندي پئي کاڌو پيتو راشن هر شيء ملندي پئي سڪون سان کائي پي ٻه ٽي مهينا ڪڍي ڪڍي ايندا. اڙي پر خدا جا بندا ڪجهه خدا کان ڊڄ هي مديني واري سائين جو مهينو پيو هلي ميلاد جو مهينو پيو هلي اهي شامتون سڀ ٽري وينديون تو انهن زميندارن کان پڇيو آهي ته جن ويچارن پنهنجي زمينن تي ڪروڙن روپيا لکون روپيا خرچ ڪيا آهن انهن جي زمين جي ٻڏي وئي ته ڇا اهي حڪومت ان کي ڀري ڏيندي ڇا؟ آئون توکي چوان ٿو ته بابا الله الله کان ڊڄو الله کان ڊڄو الله جي ڪريو عبادت ڪريو ته انشاء الله هي جيڪي شامون تو اچن پيون سو ٽري وينديون پر وڌيڪ هاڻي معنيٰ گهڻو نه هلائي جي نه ته ها ڀلا اسان جي به اها دعا آهي الله تعالي شامون تري وينديون پر ڀلي توهان وڃي سگهو ٿا توهان اسان کي مهرباني ڪري نيوز هلائڻ ڏيو توهان ڀلي وڃي سگهو ٿا پر آئون چوان ٿو نيوز صحيح هلائي غلط نه هلائي نه صحيح صحيح ها صحيح هلائي اسان کي جڏهن رپورٽ ملندي آهي ته اسان هلائيندا آهيون ته ٻوڏ ته هونء به اچي پئي هونء به اچي پئي جي نه آئي ته الله ڪندو هٿ سان آڻينداسين ٻوڏ ايندي گهر ٻڏندا ۽ ۽ خوشخبري به ٻڌايون پيا ماڻهن کي امداد سامان ملندو نيوز هٿ سان آڻيندا اهو وري ڪيئن؟ اي بابا تو ڪو مٿو جي کاڌو اڙي تنهنجون ڳالهيون مون کي چڙ پئي اچي مون کي ڪاوڙ پئي اچي متان هي ميڪ بيڪ ڦري هڻي دسي وجهان اي بابا تو هٿ سان ٻوڏ آڻينداسين هٿ سان ٻوڏ آڻينداسين ان ڀئي صفا هم ته بکيا آهيو يا اي بابا تو وڃ اسان جي نيوز هلائڻ ڏي تون وڃ تون وڃ تون وڃ تون وڃي سگهين ٿو الائي ڪير شام تي ڪٿان جي مٿي ۾ لڳي آهي جيئن ته ناصر هن کي ڇڏيو هي چريو هو هن جي چريا ٻه ٽي مٿي ۾ لڳا ته اها اسان کي نيوز هلائڻي وسري ويندي معنيٰ اسين ٿياسين چريا باقي تون سنئون سڌو ٿي آيو اڙي آئون توکي چوان ٿو ته سڌري وڃي نيوز پنهنجي بند ڪر ها تون ڇڏي ته ڪونه منهنجي جان ها نيوز هلائڻ ڏيندي يا نه نه ڪونه بند ڪر اسان کي جڏهن مٿان رپورٽ ملندي آهي ٻوڏ اچي پئي نه. اڙي مٿان رپورٽ ملندي آئون توکي چوان ٿو آئون بند ڪر رپورٽ بس. آئون چوان ٿو ٻوڏ ڀلي اچي نه اچي نه ٻوڏ اچي پر وڏي وڏي ٻوڏ اچي گهر ٻر ٿورو ٻڏن ماڻهو ٿورو ويچارا ٿورو ٻاهر گهمن ڦرن ٿورو معنيٰ امداد بمداد ٿورو وڌي. اڙي پوء هي ڌنڌا ڌاڙيون ٻيون. ڌنڌا ڌاڙي ڇا جا ڌنڌا ڌاڙي. پوء آئون چوان ٿو بند ڪر هاڻ. بس آئون بند هاڻ جي اچان نه ته تنهنجي نيوز جي نه هجي هاڻ مهرباني ڪري بند ڪر. ها وڃ اسان جي نيوز هلڻ ڏي شاباس هي الاء شام ته ڪٿان جي مٿي ۾ لڳي آهي جنهن تي ناظرين هن کي ڇڏي ڌاريو هي چريو آهي اهڙا چريا ٻه ٽي اڃا مون کي مٿي ۾ لڳا ته الاء ڪونه هيء نيوز مون کي هلندي به ڪونه هن کي ڇڏي ڌاريو اوهان پاڻ اکين جا ڌڻي اهو ڏسو پيا ته ٻوڏ اچي پئي يا ڪونه پئي اچي ٻوڏ ته وڏي آهي ٻوڏ ته ايندي گهر ته ٻڏندا اهو اسين ماڻهن کي آگاهه پيا ڪريون ته بابا پنهنجا بندوبست ڪريو پنهنجا هنڌ بند پنهنجا ٻڌي رکو پنهنجا گهر تر سنڀالي رکو هي چريا ماڻهو نه اچو اسان کي بس غلط ٿا سمجهن بهرحال جيئن ته ناظرين ۽ ڪيميرا مين سان گڏو گڏ آئون آهيان خدو ٿڪائي اسان کي اجازت ڏيندا وري انشاء الله ملنداسين ڪنهن ٻئي موضوع تي تيستائين اسان کي اجازت ڏيندا ۽ اسان جو ڏسندا رهو ايس ايف چينل صرف يوٽيوب ۽ فيس بڪ تي خدا حافظ.